सलातु वस्सलामु अलैका या सय्यदी या हबीब अल्लाह। अल्लाह ताला का करोड़ों करोड़ एहसान है कि आज 11वीं शरीफ की बड़ी रात है। हुज़ूर सैयदना शेख अब्दुल कादिर जिलानी की 11वीं शरीफ है और यकीनन जिनका उर्स मनाया जाता है उनकी ख़ास निगाह होती है। और ये तो फिर पीरान पीर लजपाल हैं, हुज़ूर गौसुस सकलैन हैं और मीर मीरा हैं, शाह जीरा हैं। तो गुज़िश्ता रात बगदाद शरीफ में भी जश्न था और आज अल्हम्दुलिल्लाह पाकिस्तान में बड़ी रात है। तो अल्हम्दुलिल्लाह हम भी ज़िक्र खुदा व ज़िक्र मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम व ज़िक्र गौसुल वरा की महफिल से जाकर बैठे हैं। तो अल्हम्दुलिल्लाह आइए आगाज़ कुरान पाक की तिलावत से करते हैं और सूरह मुल्क की तिलावत की जाएगी। तो मैं चाहूँगा कि आप भी शामिल हो जाइए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। तबारकल्लज़ी बियदिहिल मुल्कु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। अल्लज़ी ख़लक़ल मौता वल हयाता लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला व हुवल अज़ीज़ुल गफ़ूर। الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فتور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع ونعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه يهدى أمن يمشي سبيلا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوا زلفة سيئة
سويت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين آمنت بالله صدق الله العظيم. الحمدللہ ہم نے سورہ ملک کی تلاوت کی ہے اور انشاءاللہ آج اس محفل میں مکمل قصیدہ بردا شریف کا ورد کیا جائے گا اور انشاءاللہ عز و جل اللہ کی رحمت سے امید ہے کہ ختم قادر شریف بھی پڑھا جائے گا. میں گزارش کروں گا ارسلان اشرفی سے کہ وہ آئیں کلام پیش کریں حاضری لمائیں اپنی, اس کے بعد انشاءاللہ کچھ ہی دیر میں مکمل قصیدہ بردا شریف کا ورد کیا جائے گا. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. خدا کا ذکر مجھے با کمال رکھتا ہے, جو میرے عیب کو پردے میں ڈال رکھتا ہے, جو میرے عیب کو پردے میں ڈال رکھتا ہے. ہزار موت سے ٹکرا کے میں زندہ ہوں, کوئی تو ہے جو میرا خیال رکھتا ہے, کوئی تو ہے جو میرا خیال رکھتا ہے. منافقین کو یوں بھی سزائیں دیتا ہوں, گلی گلی میں بس علی کو صدائیں دیتا ہوں, گلی گلی میں بس علی کو صدائیں دیتا ہوں. علی کے نام سے جب جب خوشی ملی مجھ کو, تو میں اپنی ماں کو ہزاروں دعائیں دیتا ہوں, تو میں اپنی ماں کو ہزاروں دعائیں دیتا ہوں. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. بے خود کیے دیتے ہیں, بے خود کیے دیتے ہیں, انداز ہی جانا بے خود کیے دیتے ہیں, انداز ہی جانا دل میں تجھے رکھ لوں, دل میں تجھے رکھ لوں. اے جلوائے جانا میرے خود کیے دیتے ہیں, پینے کو تو پی لوں گا بس ذرا سی ہے, پینے کو تو پی لوں گا بس ذرا سی ہے. حج میں
تجھے رکھ لوں کیوں آنکھ ملائی تھی کیوں آگ لگائی تھی کیوں آنکھ ملائی تھی کیوں آگ لگائی تھی اب رخ کو چھپا بیٹھے اب رخ کو چھپا کر کے مجھے دیوانہ اب رخ کو چھپا بیٹھے کر کے مجھے دیوانہ بے خود دیے دیتے ہیں انداز ہی جاوانا دل میں تجھے رکھ لوں اے جلوہ جانانا بے خود کیے دیتے ہیں ماشاء اللہ